شخصانی که در شهر مسکو و مسکوفسکی اوبلاست هستند میخوان سرحد قزاقستان رو گذر کنند با شما توصیه میتیم کمپانی هوجیونی ما باورین کس با همین کمپانی مراجعه کنید. شخصانی که در پدمسکو هستند با همین نمرها مراجعه کنید. این برادر شما رو اومده از جای زیستتون گرفته با سرحد قزاقستان برده با خواست الله وارد در جای زیستتون میگذارد. کمپانی‌های باورین هستند. شخصانی که میخوان از شهر مسکو و مسکوفسکی اوبلاست بارهای خود را به تاجیکستان روان کنند اما با یگان کمپانی باور ندارند، بسیاری‌ها کیدتشان کرده هستند. برای شما توصیه می‌کنم یکی از بهترین کمپانی‌ها در شهر مسکو است. شما زنگ زنین اومده بارهایتون را از جای زیستتون گرفته ان شاء الله خودش میگیرد، خودش به تاجیکستان آورده در جای زیستتون ان شاء الله آوردن میسپارند و من خودم رفته سیانکا میکنم که این برادر چگونه بارها را آورد. حتی پاسپورتش رو به من زلاق داده است، جای زیست تاجیکستان و روسیه رو هم به ما دادگی است. باورین کس حتما زنگ زنید. و شخصانی که در شهر روسیه هستند یا که در دیگر دولت ها هستند برای آنها بلیط گیری خیلی مشکل است و شما توصیه میتیم الکترونی بلیط با همین برادر مراجعه کنید. از همه نرخ ارزان است، به یگان شبه شما میتوانید کارتون را بود میکند. با این کمپانی ها زنگ زنید، از نام صدای امید گپ زنید، برایتون سکیت کار میکند. دوستانم اگر شما مشکلی با ریختن موی سر دارین یا اینکه ریشتون رو که میخواین غوض کنین، سفید شوی پوستی بدن دارین، خود را بزباله کردن یا اینکه خراب کردن میخواین و چندین نمود بیماری های دیگری که در عکس شما دیده ایستادین با همین نمرها مراجعه کنین. دستافت در شهر مسکو و سنت پترزبورگ، اکاترینبورگ در مهلت 1 ساعت، با تاجیکستان هم میبرند. با دیگر شهرها در مهلت 3 روز یا اینکه 4 روز. زنگ زنین، داروهای گیاهی به شیمیکات است، از نام صدای امید گپ زنین، برای شما سکیت میکند. یا معیشت کنم راحت کنم. خب یعنی ایمی دولتی مهنت کردگیم، لیکن صد افسوس حسن بصری میگه هر کدومی تو وقت ای دنیا میره 3 هورمون قتیل میبری. 3 هورمون قتیل میبری. یکم هورمون شمیه بازمی همون مهنت هایی را که شما کردین با ارزی همون را شما خورده نمیتونید. بسیار مهنت کردگیم، بسیار دو کردگیم، شاید میلیون ها جمع کردگیم ولی نمیتونیم او را خوردن. نمیتونیم. من ممکن همون را یکان 10 سال یا 15 سال شب روز نگفته راه ها را یافتم الله دادکم ولی اگر بگیره جون ما بگیره یک مقدارش ممکن بخورم. یعنی حسن بصری میگه با همه او 3 چیزی که هورمونی میره به این نمیرسید. یک تا شمیه، یک شمینه که به همون عرض مهنت کردگی تا نمیخرید. دویم بسیار نقشه ها داشتی که نصیب باشد ای خیل میکنیم، نصیب باشد اگر یک خونه کسیم یک زنی دیم گرفتن در کاره نه ایشان ای طریق کنن در کاره نه جای خیل نقشه بسیار میکشی میگم نکی هورمون ها را اوجا میبریم. نقشه ها دهم نقشه آدم به همه نقشه موفق نمیشه. 3 هورمونی که میگه تو میبری اینه که خانه قبر در وقتی که توشه تا نگاه میکنی توشه تو با موافق خانه قبر نیست. همونجا هورمونی میشه که مقصد حقیقتا من خانه قبر دستی خالی آمدگیم. اون چیزی که در ایجا در کار ای رشت یا رای دراز بده ایجا توشه وزمین در کار بده این 3 هورمون میبری. برای همین حدیث ما سری همون صدقه بود که تزید فی العمر، یعنی حبیب خدا گفتن که یکم چیزی که صدقه برای صاحب کنندش میته این است که عمر زیاد میکند. برادری عزیز در روی دنیا حاضر نیست لیچینی که عمر زیاد کنه. نیست یگان چیز، یگان تبلیت که نیست که بخریش اقلان 1 مینوت زیاد کنه نیست میخیر. لیکن این لیچینیشه در حدیث پیغمبر گفته است احسان که صدقه که یکم چیزش همه. دویم شرفی که خدا میته چیه؟ تمنع میتت سوء. دویم چیزی که الله در عوض صدقه میتتون این است که برادرای عزیز شما به نام بد نمیمرین. خداوند ای بد مردن نگهتان میدارد. به نام شرفناک میمرین. میگن مردک اینمی باید پگه حج میرفت خدا جانش گرفت. همین رای حج داد خدا جانش گرفت.
масҷид дар ҳолати намоз буд ки мурд, моҳи рамазон дар рӯзадор буд мурд. вале бин ба обрӯ мега худованд ҷонта мегирам. агар ту ба шарте ки дасти саховат дошта бошӣ, ту саховатпеша бошӣ, ман мақсад ҳами хелтра ҷонта мегирам, номут ҳатто дар ҳама ҷо медони оли ғозиам дар Тоҷикистони худмон ҳамтари гапҳо аст, медони ки бобои ма чӣ хел мурдагӣ бо ай ҳамун тарзе ки бобош мурдагӣ, шарафе ки мисол дар ҳолати марг бобош дидагӣ, ай бобош ёд мекуна. сеюм чӣ гуфт? ва юзҳибу ллоҳу биҳа алкибра валфақр. худо мегӯяд ба сабабе ки ту эҳсон мекунӣ, ман ду хислати разиларо ту мегирам, яке такаббурира, яке фахра. ай одами сахӣ мегирам меёрад, бо ҳами сахӣ кишидӣ, бо хоксорот мекунам ки бубин ки ҳам ҷиҳати сахигита сифат мекунам, ҳам меган марда каби ҳам дастархон дорад, ҳам пул дорад, ҳам хоксорӣ шавӣ. чӣ қадар хоксорай ирам бибин ваъдай. ва дигар чӣ мега? ва тутфиу ғазаба рабби. чорум чизе ки худованд барои мо медоде дар ивази эҳсонот, ғазаби худоро ай болои сар дур мекунад. вақте ғазаб бародари азиз ай болои сартон дур шавад, маълум аст ки дар ҷош раҳмат меяд, дар ҷош тараҳум меяд. барои ҳамин инам барои мо шумо хела хела муҳим аст. ман як ҳадис хондум, мега хаслатони ло яҷтамиони фи муъмин. ду хислати ҳай ки дар муъмин ҷамъ намешавад. агар дар кадом муъмин яъни ду хислат бошад, мардак хосаша буброра ки вале ман муъмин нест. бин пайғамбари нозарин номегад хаслатони ла таҷтамиони фи муъмин. ду хислат дар муъмин ҷамъ намешавад. якум албухл, бахилӣ. вақте бахел бошӣ, бахел новобаста надорӣ, эҳсон надорӣ, хайр надорӣ, ё дар баробари бародари даврони мо ин одама худо имконият додай, шароит додай, мара надодай, и ай ки ҷоёфтистай, и чиба мақсади хелшидай, чиба ита бахилияй, хоб намебарад, чиба и хел бошад, ба холиқи ит ҷанг эълон кардагӣ. барои ҳамин мегӯяд якум ҳамиай, бояд дар муъмин ҳамин хислати бухл набошад, бояд бахил набошем. ва бахилиам ба ин маъноам ҳаст, тамоман дастархонмон ҷамъкардагӣ набошад. бояд мисол мо дар ҳадисо дорем, хонае дар ки меҳмон набошад, уҷа ғазаби худоай. дуюм ва сӯъул хулқ. дуюм чизе ки дар муъмин бояд ҷамъ нашавад, феъли бад. феъли бад не ахлоқи хуб надорад, бисёр феъли бадай. ҳамин феъли бад кишид, бародари азиз, бубинен ҳамин одами бадфеъл рафиқ надорад, одами бадфеъл ҳамнишин надорад. фузайл ибни иёз яке аз касоне ҳаст ки дар ҳамун китоби мардаки ҳамин атор бисёр васфш мекунад ки бениҳоят яке аз суфиҳо бигем ё шайхҳои бисёр маъруфу машҳур буд. мегӯяд ки қатъи як одаме ки фосиқ бошад, фосиқ як одаме ки ошкоро гуноҳ мекунад, қатъи як фосиқ ё фоҷир бошад, лекин ба одобай, қатъи ӯ мешинаму, қатъи олиму қорие ки беадабай, қатъи ӯ намешинад. бин ахлоқи хуба бин, фосиқай ахлоқи хуб дора, мешинам қатъиш. зеро қуръонам нигоҳ кунӣ, аллоҳ ва иннака лаъала хулуқин азим гуфт. пайғамбармон чӣ гуфт? худованд чӣ ахлоқи бисёр некӯ дорӣ. ахлоқш ахлоқи некӯ буд. барои ҳамин бародарои азиз, ҳақиқатан бухлам дар муъмин ҷамъ намешавад. ҳамеша моҳо бояд ба ҳамин садақамон чанд қадар раи мушкилоту балову офата мегирем, лекин худмон дарак надорем. ба як камтара як чиз дигар ҷоҳилӣ дорем. як ягон мисол
садама боломон мияд. Не бобои Даврон гуфт садама да задам. ولی که همجا اگر زنده مونیم کدام ارواحی در پشمون بدهید بیکم ارواحی نمیدونیم اگر یک آخی ارواح همه در پشتی تو الله بود این در مقدراتی تو بود این احسانی تو بود این دستگیری های تو بود که خداوند برای تو انمود تزیید و فیل عمر بود عمر تزیاد کرد اگر این تعیوجت خودت میبینی حیرت نمیشه و من باید زنده نمیموندم یکی تو باید زنده مونی زیرا خالقی تو ترا در عوض همون گفتگی است که خب کفیل الله مهربان که نگاه میکن در عوض همین این چیزایی هستن که از یادمون برادرو دور نکن خیر خدا خیرتون تی همتونه ایمانتون کامل نگاه داره برادر عزیز خیر احسانای بابای حاجی فیروز قبول کنه و خدا شفای کامل شد آمین برادرای ما حاجی نوروز هم با اولاداش همشون خدا در پناه رحمتش و اسمتش نگه دارد همه دادرای ما که روی دور نزدیک اینجا اشتراک داریم خدا قدمای همه در حسنات نوسته یا رب العالمین